سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتتي هذا ميديا هذا زخون يكون تعنتو نتابو مخان ومناتن تكوساتن حابريتاتات كربلكم زي تدالو هذا ميديا كتكتاتلو إن عدمكو إن أرولكم مدلوات بتكوسو نخباتكم نيشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا نابكالوت نخبات وكتقبرو نلابو حزين لومي سولوس سلسة طريق للتاشر إسران سلسة نابزد دالنا يوم زيناتات كسكركم فلما أرقست زينا كسمعكم سراويت أمريكا ناب إثيوبيا حاويسو ناب استفلالي هاجرات أفريقيا كم زوافر تحابيرو سممعنا السلام زيتو حتى اللوم سبب سلطان أسمرا نتسممعنا السلام نمزراك يتعرو كم زلو وهابي قال منقست تقراي أي تقيتات جوردات تزاريبهم تدرادرتي كجلة حبرة أفريقيا أب موطأ سراويت إرترا تخرج كجبرو عالم لخ محبرسب مهراتن سوميان تقراي تقويعو زبلون كالوت زيناتاتن اللونا كسام موداتا مدلواتنا كتكهاتولنا بخبري يعدم حزي نابا زرزورم كسبركم سراويت أمريكا ناب إثيوبيا حاويسو ناب استفلالي هاجرات أفريقيا كم زوافر تحابيرو حيلي مكلخال سراويت أمريكا كاب زغط الصومن جميرو ناب إثيوبيا ناب استفلالي هاجرات قرن أفريكان كم زوافر يقلص الله أمريكان ميليتري نيوز تبهله مربب حبريتا كم زحبرو تخينو مبل كلتميتن تيسعن أربعتن بهراوي مكلخال سراويت التهاجر ناب قرن أفريكا كم زوافر يو تقلص زلو اتي مكلخال سراويت كوافر لن تبهلو زلو هاجرات دما بخفيل ويون بملوء ناب إثيوبيا إرترا صومالي جيبوتي كينيا سودان دبوب سودانن اوغاندان كم زخنا اتزوص حبريتا غليصو علما اتلوختو دما سلامن مرغغعن اتزوبا نمرغغاصن افت زوبا زلو سراويت امريكان متنخرن كم زخنا دما تحبيرو اب مريت تግራይ كم دلايو زعندر زلو سراويت شعبيا كاب تግራይ تصراريغو نخوص سراويت امريكا ناب تግራይ بموفر سلام كرغاغص تسفا بزحات كوينو يركب دحري سممعنا السلام أب كتما مغلة واقع شقطات من محياشات يرئي خمزلو تحافيرو بسنكي اتخلت عمل زغطرة كيناتن أب تقرأي استقبرة كبان عطوان واقع مسرتاوي شقطات زيتن كف كوينو تنحيو دحري سممعنا السلام بريتاريا كاب عديس آبا ناب تقرأي بستوسن ملكعو شقطات مئتاو كمز جمرن بزدما قدم كبل زنبرة واقع شقطات حزي قرب من محياشات كمزلوو كاب كتما مقالة استرخب حبريتا يحبر أب كتما مقالة كاب كلن معلتات سوني زد مقت معلت إياه بفلاي دما عداق عد حق إن قدما يويانن إن كان هابان زكايدولن كاب تسلزغنا أزي دمق اتخبابي ولا قام أخل عداقا يخون بسنكي اتزنبرا كينات سموا عاسلوه تنحيو حز دما دحري اتسمم عنا السلام ناو نور مملاس جمير الله تمال سوني زنبرا عداقا مسرت بمقوار قدما وارح كب 15 كساب 16 شح كشيت زطنح حدا كنتال طاف تمالي 8 شح كشيت كم زوعله كابه كتما مقله زبصحن حبريتا يملاخت بتوسخون حدا كنتال فينو كابه 6 شح 300 كساب 6 شح 400 حدا كيلو شغرتي كاب 50 كساب 55 بر كوميدر كاب 18 كساب 20 بر كم اون دنيش حدا كيلو 4 بر كشيت كم زوعله تحبيرو 5 لتر زيتي حدا شحن حدا 100 بر حدا كيلو بربرة 350 بر كشيت كم زوعلن عداقا قدامي ويانن عداقا عد حق اندمي قوم كم زوعلو دما تاقليتو طعي أأمرو زلوهم سبات تبتيحو زلو سممعنا السلام كقبلو أي خوضو من إلو أي تجيتاتشو ردا جيتاتشو ردا أبا تويتر قطو أبا زسفرو صحف كنوع أأمرو زلوهم سبات ويون نور التحساسبا زلوهم سبات سلام مدقاف أي خوضو من كبل مزرار بصحف أسفير الله جيتاتشو صحفو زلو صحف نتوم أب أسمرا بيت منغستي عريدوم زلون زخوري ملكاوي سرعات إساياسن ملسي زهبي مسل أب تقراي كاب كله تسقم وصيخا سلام فتيركا زتمزابلو وغنات نمربتهم كملسو بمقبارن كالو قداي دما نام نور كملسون كله بسلاماوي منغدي كفتحلو مقبارن بر كنتصارف أي جبانيلو أي تجيتاتشو ردا بتوسخون أي تجيتاتشو
ኣመራርሓ ኤርትራ እቲ ሰላም ኣይደልይዎን ኣብ ጽልእዮም ክነብሩ ዝደልዩ ኣመራርሓ ብልጽግና እውን እንተኾነ ነዚ ዝድግፍ መግለጽታት እዮም ክህቡ ዝስምዑ ዘለዉ ክብል ሓቢሩ ነዚ ሰላም ዘይተዋሓጠሎምን ለይትን ቀትርን ነቲ ሰላም ንምዝራግ ዝጽዕሩን ዘለዉ ሓይልታት ስርሖም ከይሳኽዐሎም ናይ ምግባር ድማ ናትና ስራሕ እዩ ክብል ወሃብ ቃል መንግስቲ ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ጽሒፉሎ እቲ ተጀሚሩ ዘሎ ሰላም ዘላቕነት ክህልዎ ብምስራሕን ድልዱል ሰረት ብምፍጣርን ነዞም ጸረ ሰላም ሓይልታት ክነፍሽሎም ይግባእ ክብል ኣይተ ጌታቸው ሓቢሩ ኢሳያስ አፈወርቂ ንሓድሽ ዓመት 2023 ኣመልኪቱ ብጽሑፍ ኣብ ዝሃቦ መግለጺ ኢዳ ተወጣውጥ ዝነበረት ህወሓት ኣዕጊስና ያለና ክብል ምግላጹ ዝዝከር እዩ ሪፈራል ሆስፒታል ዓይደር ድሕሪ ስምምዕነት ሰላም እውን እንተኾነ ብሕጽረት ቀረብ ሕክምና ኣገልግሎት ንምሃብ ከም ዝተጸገመ ሓኻይም እቲ ሆስፒታል ገሊጾም በኩናት ዝተሃሰየ ትግራይ እቲ ዝዓበየ ሆስፒታል ዝኾነ ሪፈራል ሆስፒታል ዓይደር ድሕሪ እቲ ስምምዕነት ሰላም እውን እንተኾነ ሕጽረት ቀረብ ሕክምና ይቕጽል ከም ዘሎ ንሓኻይም እቲ ሆስፒታል ጸሪሑ ኣዲስ ስታንዳርድ ጸብጺቡ ዋና ኣካየዲ ስራሕ እቲ ሆስፒታል ዶክተር ክብሮም ገብረስላሴ ህይወት ዘድሕን መድሓኒታት ብዘይ ምርካቦም ሕዚ እውን ግልጋሎት ንምሃብ ይጽገሙ ከም ዘለዉ ሓቢሮም ድሕሪ ስምምዕነት ሰላም እውን እንተኾነ ዝተቐየረ ነገር የለን መንግስቲ ብልጽግና ላቦራቶሪ ሪኤጀንት ሓዊሱ ኣዝዩ ዘድሊ መድሓኒት ናብቲ ሆስፒታል ኣይቐርብን ዘሎ ይብል ዶክተር ክብሮም ከም ቀይሕ መስቀልን ውድብ መግቢ ዓለምን ዝኣምሰሉ ዓለም ለኻዊ ትካላት ናውቲ ሕክምና ብዝተወሰነ መልክዑ ናብቲ ሆስፒታል ይቕርባ ከም ዘለዋ ዝገለጹ ዶክተር ክብሮም እቲ ሆስፒታል ፌደራላዊ ትካል ከም ምዃኑ መጠን ብመንግስቲ ፌደራል ድጎማ ክግበረሉ ከም ዝግባእ ሓቢሮም ኣብቲ ሆስፒታል ጸረ ዓሶ መድሓኒት ንሕማም ሽኮር ዝውዕል ኢንሱሊን ንሕጽበት ኩላሊት መድሓኒት ቲቪ ጸረ ልዑል ጸቕጢ ደምን ካልኦትን ሓዊሱ ሕዚ እውን ሕጽረት ቀረብ መድሓኒት ከም ዘሎ ሓኻይም እቲ ሆስፒታል ሓቢሮም ንዝሓለፉ 2 ዓመታት ዝጸንሐን ዝቕጽልን ዘሎ ስቃይን መከራን ህዝቢ ትግራይ ክፍታሕ ወረርቲ ሓይልታት ኤርትራን ዕጡቓት ኣምሓራን ብቕልጡፍ ካብ መሬት ትግራይ ክወፁ ተሓቲቱ ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራትን ሰብ ሞያን ትግራይ ንላዕለዎት ኣደራደርቲ ሕብረት ኣፍሪካ ኣብ ዝጸሓፍዎ ደብዳበ ማሕበራዊ ቅልውላው ህዝቢ ትግራይ ካብዚ ንላዕሊ ክቕጽለ ይግባእን ዝበለ ኮይኑ ቀንዲ ትኹረት ኣደራደርቲ ጸገም ህዝቢ ትግራይ ብዘላቕነት ኣብ ዝፈትሕ ጉዳይ ክኸውን ይግባእ እውን ኢሉ ሕብረት ኣፍሪካ ሕብረት ኣውሮፓ ውድብ ሕቡራት ሃገራት ኢጋድ ኣሜሪካ ኬንያን ዶ ኣፍሪካን ስምምዕነት ሰላም ክኸውን ንዝገበርዎ ዘይተሓለለ ጻዕሪ ዝነኣደ እቲ ቤት ጽሕፈት መስርሕ ተሓታትነት ክነግስን ዓለም ለኸ ሰብ ሞያ ኣትዮም ከጻርዩን ድፊት ክገብሩ ከም ዝግባእ እውን ኣተሓሳሲቡ ኣብ ከተማ መቐለ ዝተጣየሸ ጉጅለ ልኡኽ ቁጽጽርን ምጽራይን ተግባራውነት እቲ ስምምዕነት ሰላም ክከታተልን ብህፁፅ ተግባራዊ ክኸውንን ቤት ጽሕፈት ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራን ሰብ ሞያ ትግራይ ሓቲቱ ብተወሳኺ እውን እቲ ጉጅለ እቲ ስምምዕነት ሰላም ክትግበር እንተኮይኑ ኣብ መውጻእ ወረርቲ ሓይልታት ኤርትራን ዕጡቓት ጉጅለ ኣምሓራን ትኹረት ክገብር ከም ዝግባእ ተሓቢሩ ብሰንኪ እቲ ኩናት ልዕሊ 2.3 ሚልዮን ተመዛበልቲ ኣለዉ ከምኡ እውን ልዕሊ 75,000 ተመዛበልቲ እውን ኣብ ሱዳን ይርከቡ ነዞም ተመዛበልቲ ናብ ቤቶም ክምለሱ እውን እቲ ጉጅለ ቁጽጽርን ምጽራይን ብትኹረት ክሰርሕ ከም ዝግባእ ኣገንዚቡ ብኻልእ ገጽ ድማ እቲ ስምምዕነት ሰላም ስዒቡ እቶም ኣብ መላእ እቲ ሃገር ተጋሩ ብምዃኖም ጥራሕ ፈቐድኡ ተኣሲሮም ዘለዉ ተጋሩ ብዘይ ምንም ቅድመ ኩነት ክፍትሑ እውን እቲ ቤት ጽሕፈት ኣብ ዝጸሓፎ ደብዳበ ኣፍሊጡ ኣብ መወዳእታ ድማ ንዝሓለፉ 2 ዓመታት ደሞዝ ዘይተኸፈሎም ሰራሕተኛታት ኣብያተ ዕዮ ደሞዝ ክኽፈሎምን ናብ ስርሖም ክምለሱን እውን ሓቲቱ እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ሃበ ሚድያ ንሎሚ ናባኹም ዘዳለናዮም ዜናታት እዚኣቶም ይመስሉ ነይሮም ክሳብ መወዳእታ ምድላዋትና ስለ ዝተኸታተልኩምና ኣዝና ነመስግን ሃበ ሚድያ ብሓባር ንዕብዮ ናታትኩም ሚድያ እዩ